سنبھالتا۔ صحیح بنے گا۔ اپنا گھر نے نائے پر انہاں ایک سپیشل جگہ بنائی ہوئی ہے، جتھا اندر انہاں بہنے والا سسٹم بھی رکھیا ہوا۔ اے تقریباً جون 2022 وچ انہاں نی ڈیتھ ہوئی ہے۔ Welcome to another beautiful vlog. Follow us on WhatsApp, Facebook, Instagram, and TikTok. Also, subscribe Moody's Vlog on YouTube and press bell icon. بسم اللہ الرحمن الرحیم۔ ابتدا اس ذات نے ناں نال جڑا دلاں راز بخوبی جاننا آ۔ امید ہے سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو تے اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ جی بھینو تے بھراؤ، تساں تکی رہو اپنا فیملی یوٹیوب چینل موڈیز ولاگ۔ میں ہاں سفیر احمد، ماڑے نال موجود ہے اسرار بھائی تے عرفان بھائی۔ اج تساں کی اساں وزٹ کرائی رہے ہاں سوچانی گاؤں نا۔ خود بھی کون اس نے بارے کی جاننے، تے تساں بھی شاید انہاں چ کوئی جاننا ہوئے۔ نہیں، جاننے تھے ہاں سوچانی کی، پر کتھے ختم ہونا، کتھوں شروع ہونا۔ اس نے بارے کوئی نہ بائی سکنے کہ اتھے کیا کیا ہے۔ بالکل، سوچانی چ تے سوچاں ہی ہیں۔ سوچانی نا نام اس ٹائم سوچنا پیسی۔ نہ، نہ، ماڑی گل بجھو نا پہلے، ہمیں سوچنا میں پیسی۔ ہاں، سوچنا پیسی۔ سوچانی دا گراں آ، ایک وجہ تو مشہور بھی ہے۔ جی، کیڑی وجہ تو؟ سوچانی ٹریک ڈربی ریس پر نام سنیا ہوا ہے، تساں کی اتفاق ہویا ہوا ہے۔ بالکل، بالکل۔ ٹھیک ہے، اس وجہ تو اس جگہ نی بڑی مقبولیت ہے۔ ٹریک ڈربی ریس، پھر بھائی کو پتہ ہے کیا ہونی؟ ریس ہے نا پتہ ہے، پچھلا میرے کو نہیں پتہ، سوچانی نا ہی پتہ۔ ٹریک ڈربی ریس یعنی کہ وہ ہونا کہ ایک آرٹیفیشل سیا ہونا، جس کی جڑا ادھر سوچانی ہونی رہی؟ ہاں، ہونی ہے۔ ڈربی کیا ہونے پھر؟ یعنی کہ اس نے وہ سیا ہونا نا ٹیا وا، آرٹیفیشل، اس نے پیچھے کتے چھوڑنے۔ اور مشینری نے۔ کیا نام؟ میں کیا پتا پھر جڑے کرانے، وہ اتھے بھی کرانے تے ڈربی انگلینڈ بھی کرانے تاں۔ نہ، نہ، یہ ٹریک ڈربی ریس اس کی آخنے، سوچانی ٹریک ڈربی ریس ہونی سی۔ ٹھیک۔ اس وجہ تو یہ پتہ ہونی، سنائی۔ کیڑی جگہ نہ ہونی؟ یہ نہیں اتفاق ہویا، معذرت نال کہ اس جگہ پر کدے شاید یہ گل ادھر ہی کوئی ہونی ہوئی ہے۔ ٹھیک ہے، لیکن نہیں پتا اس وقت۔ ویسے بہت ساریاں گلاں اتھاں معذرت آخنی چاہینی، اے نکی جی گلا پر آخی اوڑی تے ایویں مڑی کدے تساں معذرت آخی نہیں۔ معذرت آخی اوڑنی چاہینی۔ اے گل ہی کونی سی معذرت آلی، اتھاں معذرت کری اوڑی نہیں تے کئی گلاں ہونیاں نا جی۔ میں اچھی نہ سکیا، غلطی ہوئی گئی۔ اے تے نہیں، اساں نہیں معافی منگنے۔ چلو ہونی تے رہی نا۔ چھوڑو جی، اگے چلو۔ اگے چلو، گراں تکنے آں جی۔ سوچانی نا گراں تکنے آں۔ کیا ہوئی گیا لا؟ سمجھ ہی کونی لگنی۔ اصل یہ تو تساں تکنے ہوسو پچھے رستہ تھیا آیا، پر اساں جدھروں آئے ہاں نا، اتھے رستہ ہی کونی سا، موٹر سائیکل اچھنے کوئی راہ کونی سا۔ سمپل۔ اساں دوئے آئی گئے پیدل۔ سر صاحب موٹر سائیکل روڈا پر۔ ہن آنے پھیری دا اچھنا ہے تے میں ٹھیک ہے کہ نہیں، ہن پتہ نہیں پھیری دا اچھسی بھی یا نہیں۔ اے میں کدھر رہنا، کدھر نکلی جائے۔ ادھروں قاعدہ آہن جی اتھوں موڑ پھرسی، اتھوں موڑ پھرسی، کرنے کرنے بہت دور نکلی گئے۔ پھرنے پیا سوچانی نیاں گلیاں وچ، تے سوچاں ہی نہیں ختم ہونیاں پیاں۔ سوچانی تھی تے۔ اکڑے پاسے جاؤ۔ اے نامعلوم افراد نکیاں بچیاں کی اغوا کرنے ہو۔ نہیں۔ پوڑی کنا بندہ جی اساں۔ یہ سنبھالتا۔ صحیح بنے گا۔ ہمیں بھوک نہیں لگی، لیکن مانگنا مجبوری ہے۔ ہاں، نامعلوم بچیاں کی کوئی ٹافیاں شافیاں دیو، آنے نہیں گھننی چاہینی۔ اچھی عادت ہے۔ کو گیا نکا بھرا؟ اوئے، کیا جا بھرا ہے را، نکی کی بھیجی، آپ اندر بڑیا وا۔ چلو جی، اساں نکے کی بھیجنے آں ادھر۔ چلو جی۔ او نکی ادھر جانی ہے، جانا۔ جلدی کر، جلدی کر۔ کہہ بھائی گھر ہی اس میں نکی اگے نکلی گئی میں۔ چلو جی۔ سوچانی نا ایریا پھری رہے سیاں۔ تے اتھے سوچانی اچھو تے نمبردار ارشد الطاف ارشد۔ الطاف ارشد۔ انہاں نا ایک ڈیرہ آ، بڑا ہی خوبصورت گراں، اے گھر ہے انہاں نا، نال انہاں ڈیرہ بنایا ہوا، ایک اپنا گھر نے نائے پر انہاں ایک سپیشل جگہ بنائی ہوئی ہے، جتھا اندر انہاں بہنے والا سسٹم بھی رکھیا ہوا۔ یعنی کہ مہمان نوازی واسطے پورا سیٹ اپ اس نا الگ۔ باقی جیہڑے فیملی نی رہائش وغیرہ ہی، او انہاں اپوزٹ سائیڈ پر رکھی ہوئی ہے۔ نال ہی انہاں نے اتھا اپنا قبرستان بھی ہے۔ بڑا ہی خوبصورت پرسکون ماحول ہے اتھا۔ یعنی کہ جیہڑا انہاں نا اپنا گھر ہے سپیشلی، جس کی آخنے خالی ہے پیا ہوا۔ فی الحال خالی ہے، ظاہری گل ہے، ہر ٹائم تے نہیں اتھا عوام ہونی، لیکن اے ہے کہ اتھا اندر انہاں باغ بھی وغیرہ بھی لایا ہوا۔ چلو کوشش کرساں کوئی بندہ لبھی جا اساں کی، تے چلو اے ہے کہ اندر پورا وزٹ کروائی اوڑاں، نہیں تے چلو باہروں باہر سہی جتھا تک ہوئی سکیا اساں اس نا وزٹ کرواساں۔ پرانی یاد پچھے لٹکائی۔ سامنے رکھی انہیں۔ سامنے ہی ہے۔ اے حال اساں لاسٹ ٹائم ایک ولاگ وچ، پرانے مکاناں نے ایک اساں ولاگ بنایا سا۔ جیہڑے بھیناں بھرا تکیا انہاں کی یاد بھی ہوسی، اس نی حال دسی سی اساں، لیکن او پوری حال نہیں سی۔ مکمل نہیں سی۔ ٹھیک ہے، اے پوری مکمل حال لگی ہوئی ہے۔ اے بھی ہے تے انہاں نمائش رکھی ہوئی ہے۔ بالکل۔ جے انہاں کوئی آخو کہ کم کنے واسطے نہیں، اے تے نمائش جائے نا انہاں رکھی ہوئی ہے۔ تے پرانی یاد تازہ کرنی ہے ہمارے باقی سے۔ نال ہی جدت۔ یہ تو ضروری ہے یار، موجودہ ٹائم وچ۔ پرانے نال نال جدت۔ ہل ماری ماری پسینہ آئی جانا بندے کی، پھر اے سی نی ہوا تے لوانی چاہیے۔ باہر کھلی دا یا؟ نہیں، اندر جائی۔ لگنی پئی۔ جسلے او بس کرسی نا، اے سی لگی سی۔ جیوندیاں نوں کانوں مارنا اے، جے کر مویاں نوں نہیں جگاؤن جوگا، ملے روحاں نوں کیوں نکھیڑنا اے؟ جے کر وچھڑے نہیں ملاؤن جوگا، بوہے آئے سوالی نوں کیوں جھڑکے؟ جے کر پلیوں خیر۔ سچانی چ موجود ہاں تے سچانی نا جیہڑا قبرستان آ، ایک تے ماشاءاللہ بڑا خوبصورت تیار ہویا ہوا۔ اے تکی تے نال تساں کی یاد ہوسی، تے عرفان صاحب تساں کی بھی یاد ہوسی، اساں ایک ویڈیو لائی سی، او سامنے مسجد، اس نا ویو تساں کی کرانے آں، ویسے اس نی ڈیٹیل ویڈیو اساں لائی رہے آں۔ او بزرگ جیہڑے سے ایک فوت ہوئی گئے سے انہاں دناں وچ، تے انہاں مسجد تعمیر کروائی سی، تے نکلنے سے اتھوں تے اساں آخیا چلو جیہڑا نی انہاں نی قبر جیہڑی ہے اس نے اپر وی ہوئی جلی ہے۔ تے اے تقریباً جون 2022 وچ انہاں نی ڈیتھ ہوئی ہے۔ کتنے مہینے ہوئی گئے؟ 5؟ 5 مہینے ہوئی گئے انہاں نی ڈیتھ کی۔ تے اساں آخیا چلو جیہڑا نی جلنے جلنے دعا منگی جلنے آں۔ تے پار مسجد ہی اس کے شارٹلی جیہڑا نی اس نا ویو کرانے آں۔ ہوندا اپنے آپ نال ویر چنگا، تے ادب عشق دے نال جے کم نکلے، شوخی وچ نہیں رکھنا پیر چنگا۔ بوہے بوہے دی چرک سردار پیڑی۔